كم كل جزء دقيمة سلام كبدي دلي زخنة كم زرية زلنا حقاو من قصي تقرأي نبوتو كم استملسه يزرب له قا حق سكا حزب تقرأي كبر برزنتي دكتور دبرز إن كاني ملوت عنا يمنيلكا ملو ناي صراح السالطن عاوتن كا يمنيلكا أني كم سب مالتيو كم حق انتايو زكونتات ناي تقرأي كلنا خم نفلطو أزي بدهي نيرو مالتي بدهي نيرو مالتي ناي بحكي تبعت مرحتي زحتت كونتاتي نيرو زناي تقرأي ناي بحكي أنا بناتي كريو خلو خسي أزي أزدو دكتور دبرتسين تتبعاتو سي ناي بحكي جقنا مراحيو دكتور دبرتسين بزح نقر ألو صبوق نقر ناي دكتور دبرتسين سي دكتور دبرتسين أسيرو هزب ذا ساقي أيكونان دكتور دبرتسين كالا بزح سقام زفتر مراحي أيكونان منالبات دكتور دبرتسين انتايو زنقف خوون زخئل بوحد عاقمي منالبات كمزي عدي حلف قاله بزح عقمهم زلوه ما يسي ببزحي 10,000 سراويت حيزهم دلواتينا قاله مبال جيغا نيرو قاله زبل سبالو تي مالت كم حقي حدو مراحي نابنت كونات يمص اكانت ليو نهزب خا ملو مدلاوات كتغبرو دوخت قدالكا نعدقن سنقن زملكت كاني وكل قربات كتكايدالكا ግን كم حقي እታናይ ትግራይ ኩነታት ዕድል ኣይሃበቶም ኮይኑ ይስማዓንን ዶክተር ደብረጽዮን ምክንያቱ ትናይ ፀገም ናይ ሕወሓት ብዶክተር ደብረጽዮን ኣይኮነን ዝኾነ ሰብ ንሕሪ ነቲ ርእይዎ ነቲ ነገራት ማለት እዩ ዶክተር ደብረጽዮን ቅድሚሲ ኣብ ካልእ ስልጣን እዩ ነይሩ ኣብ ናይ ኤዲት ግድዩ ኣብ ናይ ገለ እዩ ነይሩ ማለት እዩ ኣብ ናይ ማዕድን ዲ ነይሩ ወላ ናይ ምንታይ ነይሩ ብዙሕ ኣይፈልጥን ኣነ ግን ኣብ ካልእ እዩ ነይሩ ትግራይ ብካልእ ኩሉ ነገር ሲ ጉዳይ ብካልእ እዩ ነይሩ ማለት እዩ ሃታ እምኒ ዶክተር ደብረጽዮን ኣብታ ክስታይ ኮፍ ኣቢሎሞ ማለት እዩ ከም ሓቂ ንዶክተር ደብረጽዮን ኣብ ትሽዑ ግዜ ተጋሩ ተጓይዮም ናብቲ ስልጣን ምምፆም ተዓዊቶም እዮም ምክንያቱ ሓደ ፅቡቅ ነገር ናይ ዶክተር ደብረጽዮን ተባዕ መራሒ እዩ በቃ ተባዕ መራሒ እዩ ምናልባት እኹል ዓቕሚ ከይሓዘ ንፀላእቱ ይንዕቆም እዩ ገለገለ ክብል ይኽእል ሰብ ማለት ሲ ከምኡ ገምገማት ኣሎ ናይ ዝኾነ ሰብ ማለት እዩ ልዕሊ ዝኾነ ግን እዚ ናይ ትግራይ ዝነበረ ኩነታት ዶክተር ደብረጽዮን እንተዘይተብዕ ነይሩ በፍጹም በቃ ትግራይ ኣብ ዝንሪኣ ዘለና ክንሪኣ ኣይምኽኣልና በፍጹም ኣይምኽኣልና ትብዓት ናይ ዶክተር ደብረጽዮን እዩ ግን ናብዚ ደረጃ ዝበቂዕኹም ዘለኹም ተጋሩ ቀፂልካ ጩራ ሃገረ ትግራይ ዝረኣየኩም ዘሎ ስኢልካ ዝተረኽበ ነገር ኣይኮነን ስለምንታይ ህዝቢ ትግራይ ኣይድፍራኒ ሕጋዊ መንግስቲ ትግራይ ናብ ቦትኡ ክመልስእ እናበለ ህዝቢ ትግራይ ክንደይ ዋጋ ክንደይ መስዋዕቲ ክንደይ ስንክልና ከፊሉ ስለዚ ሕጋዊ መንግስቲ ትግራይ ናብ ቦትኡ ምምላስ ቀሊል ኣይኮነን ነተጋሩ ቀሊል ኣይኮነን ስለዚ ቋ ሓጎሰኩም ኩልኩም ተጋሩ ህዝቢ ትግራይ ቋ ሓጎሰካ ብሕጂ ተሪፉ ዘሎ ከኣኒ ከላስ መንግስትኻ ኣመዓራሪኻ ምሕደራኻ ኣመዓራሪኻ ኩልኻ ኣብቲ መንግስትኻን ኣብቲ ምሕደራኻን ተሰሪዕኻ ንሕሪ ኸይድካ ኢኻ ተሪፉካ ዘሎ እውን ተዕውቶ ወይ ድማ ካልእ ዝመፃካ ሓደጋታት እውን ክትከላኸሎ ክትዕወተሉ ንሕሪ ኮንካ
بزخونة تقرأي هيجي بزح تمهرتي وسيدا لا زخونة تقرأي سي بكا وخلتهم كوري وسيد زلوه كاب حلوف مالتي هجي كمي بيلكا تقرأي كاتتصنع كمي جيركا خنت منقستخا ولا قدلتي هالوت منقستخا نعرخا حدا صبو نقرناي دكتور دبرتسيان أنا زفتو دكتور دبرتسيان أسر بيت جيرو هزبي يساقلو زبها سمعي أيفلتني يعني زيتا عيب نقريناي دكتور دبرتسيان أنا زفتو مالتي مراحو خوينسي بأسر بيت هزبي يساقلو اختو بلي تقلنها دكتور دبرتسيان ندكتور دبرتسيان فريحو رعيدو أب تحت صلاقتو تنبركخو زبها سبع يكونن لذي بزح نقر مالت أنا نالبات تايو بك حنت نقر ني دكتور دبرتسيان كتون قفة تخيل ولا حجي أخل عقوم خي حازة دلوقتي ناخذ له خيلي نزخون حيلي دلوقتي ناخذ له خيلي زي حجي تايو ولا أبدي إنترفيو نسمع النبرنا كمزي حيال أمنتها بزبخا محدار قال كاكم زفترون كخون خيلي حجي نخومتات أبكي قال وإن دكتور دبرتسيان قال نعو خاني كشفون زخول مرحتي دا أم عرارخا أتي أزي صبو نقرناي دكتور دبرتسيان قل حزب تقراي كتقوم له خلالو مهنياتو حزب تقراي مهنياتو دكتور دبرتسيان أزي لو واهي نحزب جكون أيكونن كلا أي نقر فرح يكونن تبعي لعزو خانا مرحة تبع خونا له بدحرو تبع مرح نحري مرحة كاليو كالا خالد سقمان نحري اللي وانا تتبع مرحي بطن كالا جيركاتي شوفنا تخا مالك لعلي زخونا جن نزخونا نقر تبعات نحزي بالكا تقبرون تبصح نقر يلن تقراي كأني ولا واقع خفيلات زخل واقع زخفلتو لعلي خلت تعصفو واقع خفيلاون أبز حج زلاتو كتر أي متخالة النيرة طيدا سلام انتاي تي دي اف حيال تي دي اف تطرنيفو أبز حاصر جزي ناي بكا تبعتني تمرحتي نزون كلهم جنرالات من يزمرحهم نيرو من يأكيبوهم دكتور دبرتسيان انت زي تبع نيرو زون كلهم جنرالات بحالهم تطرنيفهم مسرحوا له أي مسرحون سلازي مراحي وساني بتبعاته وساني مراحي بقى سلازي دكتور دبرتسيان سي دارجا أبتجارو فولي تاريخ سرح زل سبعيو تجارو تنقعد كل لكم تقال تنقعتات زديخ تقراك تنقع تقال اللوا مالتي تقراك تنقع تقال اللوا بحجون كم حكي حاجة تقراي كعوض زخيل أنا هاك قدم يزبل عنه وركيا حاجة تقراي كعوض زخيل دكتور دبرتسيان بكذا كناتات مستعوض لا شعز بالكوا زربا حجد دق ما زلخو دكتور دبرتسيان حاجة تقراي كعوض زخيل كمية إلي إذا أمنعني حدا صبق نقر يزلو نسو نهزبون كودب يخيليو مخنياتو بچافن بأسربيتاتن قال نهزب سقطس لزي يقبر بكا أبتو صبق بزح صبق نقرناتو دا نتقراين نامرحي كمز مثلا أنا الدكتور دبرتسيان ناي سرح مكفالون أزيو بكا كساكوين يسمعني لذي قوى حقو سوكم هزب تقراي دكتور دبرتسيان كأني بكا ناي ملو عوت ملو ناي سرح عوت ملو طعنا ملو ناي سرح سالطو يمني الكا أجوهم تقارو زي حلف نقر يلن بحجي هزب تقراي زي حلفو كدقم يبلو طرح بكا زي حلف حليفي تاخد قبر لكاقن بحجي كساب حجي تقارو واقعنا خفلكم ومسيخم زلهم بحجي كدقم كم زي يبلو
ጥንቆት ክእለኩም ክትጥንቆቁ ዝለዓለ ዓቕሚ ክህልወኩም ድሕር ኮይኑ ከዓኒ ባዕልኹም ትውንንዎ ምሕደራን መንግስትን በቃ ናይ ኢትዮጵያ ነገር ርኢና ኣለና እዛ ንሪኣ ዘለና ኩላ ነገር ማለት እዩ ብግዛዊ መንግስቲ እናገበርካ 4 ኪሎ ከም ደስ ዝበሎ ናብ ደስ ዝበሎ ዝዝውሮ እሞ በትን ገለንገለን እንዳዓፀኻ እናፈራራሕካ ናብራይ ኣይኮነን በቃ ሕጂ ንዕኡ በጢስካ ሕጋዊ መንግስትኻ ናብ ቦትኡ መሊስካ ትግራይ ሃብታም እንድያ ካብዛ ቀርናዕ ኢትዮጵያ ትፅበዮ እንታይ ኣለዋ ዲ ትግራይ እንታይ ኣለዋ ትግራይ ሃብታም እያ ኣዋርቅ ኣለዋ ገለ ኣለዋ ጥራይ ሕጂ ቀጢፍካ ብወገን ኤርትራ ኻኒ እቲ ተሪፉ ዘሎ ኩሉ ነገር ከተመዓሪዎ ትክእልለኩም በቃ ብወገን ኤርትራ ብፍላይ ኤርትራውያን ተጋሩን ዝኾነ ነገር ናይ ኤርትራውያን ናይ ተጋሩን ብህግደፍን ብሕወሓትን ክንሪኦ የብልና በቃ ብህዝቢ ክንሪኦ ክንክእል ኣለና ኤርትራዊ ኮንካን ህግደፍ ተቃሊስካ ምጓሓፍ ካሊእ እዩ ተጋሩ ኮንኩም ግን ንሕወሓት ክትቃሊዎ እንድሕር ደሊኹም ናትኩም ጉዳይ እዩ እቲ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ግን ካብና ቢሉ እቲ ክልተ ህዝቢ ብንግዲ ድዩ ብዝተፈላለየ ዲ ክራኸብ ክኽእል ኣለዎ በቃ ክራኸብ ክኽእል ኣለዎ ትግራይ ካ ሕጂ ናብ ኢትዮጵያ ቢላ ግልፅልፅ ክትብል የብላን ግልፅልፅ እንተኢላ ክትዓኑ ጥራሓ ከምቲ ሕጂ ቅድሚ ሕጂ እንዳጠፍኦ ተዝመፀትኩም እያ ካጠፍን ሕጂ ኻ ማለት እዩ ኢትዮጵያ ከተድሕና ይትኽእልና ኣይኮነን ኢትዮጵያ ከተድሕን ሕጂ ንኢትዮጵያ ከተድሕና እውን ኣይከኣልኒ ዝኾነ ተጋሩ ብዙሕ ዋጋ ከፊልኩምሁም በቃ ብሕጂ ካብ ዋጋ ምኽፋል ክድሕኑ እንድሕር ኮንኩም ከዓኒ ከምዚ ኣቢልኩም ሕጋዊ መንግስትኩም ኣብ ቦትኡ መሊስኩም ብሓደ ተጠርኒፍኩም ትግራይኩም እንድሕሪ ኣውሒስኩማ ምስ ከባቢኹም ዝነብሩ ህዝብታት ክልል ዓፋር ኣሎ ህዝቢ ኤርትራ ኣሎ ህዝቢ ምሓር ኣሎ ወዘተ እቲ ፅምዶ ዝበሃል ዘሎ ተጠንቂቁም ሓዝዎ ህዝቢ ከም ህዝብታት እውን ነዚ ነገራት እዚ ብህድኣት ክስራሓሉ ክኽእል ኣለዎ በቃ እንቋ ሓጎሰኩም ተጋሩ ብጣዕሚ ዘሐጉስ ነገር ህዝቢ ትግራይ እንቋ ሓጎሰካ ሕጋዊ መንግስትኻ ኣብ ቦቱ መሊስካ እንቋ ሓጎሰካ ዓይቢ ነገር እዩ በቃ ዓይቢ ነገር